اللهم يا من ضل لسان صبائب نبك تفلجه وسرها قتال ليل المظلم بغياهب تلجلجه وأدخل صنع الفلك الدوار في مقادير تبرجه وشاشا ضياء الشمس بنور تاجه ملك سلوى ثم صلاة وسلام على النبي الأمي الربي مكي المدني الابتهي التهامي السيد البهي السراج المزي الكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة العبد المؤيد والرسول المسدد والمصطفى المجد محمود الأحمد حبيب إله العالمين ثم صلاة وسلام على سيد المطهر إمام المظفر والشجاع الغزنفر أبي شبير والشبر قاسم طوبى والسكار فاتح الغفد والبدر والهنين بير العلم والخيبر قاتل المرحب والأنتار مولانا ومولى الثقلين ناري حيدري أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب ملك سلوى سب تو پہلے دعا کریں اللہ دی ذات بانی آن دا سب سے عذاب بچھایا جڑا جڑا اینا وچ تام ہے دل میں سکھ نے تام ان کی تے اللہ دی ذات انہاں دے رزق وچ کاروبار برکت عطا اے پر فتر دور اے اللہ دی ذات ہر وقت دی جان اپنی حفظ و امان دے اللہ ہر مجلس دعا گزارانا سارے امین اکھ اللہ دی ذات دی نازک دور وچ ہر شریف دی عزت محفوظ فرمائے آمین عزیزان محترم والی پہلی مجلس نہیں بڑی زندگی تھائی پنڈانے چ گزری ماشاءاللہ ماشاءاللہ ہاں میں کو جڑا یاد ہے 2001 وچ محرم پڑھائے 19 سال ہو گئے ان میں کو تواڈے چ پڑھ دی ماشاءاللہ بہت زیادہ مگر پہلی دفعہ میں نے نبی ہاں پنڈانے چ مائی اٹھا تے بندے ابا سڈے دے بیٹھے ماشاءاللہ بسم اللہ نعرہ محترم جندے کیتے کائنات جندا استقبال کرے تھوڑی آواز دے میں کہ جندے کیتے جندی کائنات استقبال کرے کو محمد آدن جندا محمد استقبال کرے کو بتول آدن جندیا بتول کتیاں جوڑ رکھے او کو علی حد نارا ہے ہاں میں کو تے این مجلس دی بانی دا 19 سال تھی گن پتہ کہ نہیں لگا جو میرا بانی کہاں مگر میں ایک بندے دی آکھے تے ودا پڑھدا توڑے قبرے اچ سام گئے اے دنیا یاد رکھ پیسہ کوئی شے نہیں کوئی بھوک نہیں مردا دکھ تھی تے ہاں 19 سال ہو گئے میں کو پڑھ دی حالی تے میں کو پتہ نہیں مجلس دا بانی کون ہے مگر بندہ بچہ بچہ میں کو پڑھ دی ہاں دی پنج بو اسو مقبول تے اتنا جو پنج کو سو مگر 19 سال اے جو میری فیس ہی نہیں ودی چینی 105 تے گئی کریے تو میں اج بلند کر کے ہائے زمین ایک
پاک نے دیکھ میں جو بالکل نمی شے پردہ رہنا صرف ہی مجلس دے بس پورے پاکستان نے پردہ تو مائک جو آتی فلاں بن فلاں کو خدا بخش دے وے تا تو کیا کرے سے سبحان اللہ نعرہ حیدر نہیں نہیں کھلاڑیو بولے من مزاج کو واقف ہاں دیکھ میں جو جڑے بندے سننا ہاں اللہ تیری زندگی کرے ہاں تو میں کی جو آہد ہے میرے بات کئی نکلنا ہے جو لینا دیکھ بس میں دولی تو میں کی جو آہد ہے میں آدھا ہوں انگی صاحب جیر مجل سا ایک پاس ہے آج دیکھوں میں مجلس پڑھ کے دکھا ہوا صرف دعائی توالیہ ہوں میں سید بادشاہ تو میں کی جو آہد ہے فلاں بن فلاں کو خدا بخش دے وے تو کیا کرے سے پہلے بندے تو گین کے آخری بندے تھے اگر علی علی جا گونجا نہ من زہرا دے پتر تو زاکری پنی نہیں تو میں کو جو آتے مایا کم پاؤں لے کے مایا جو کیمرے اللہ تے کو پہلے آ کے فٹ کر کر ہاں میری محنت ہاتھ بلند کر کے ہائے داری اللہ تیری زندگی کرے ہاں زندگی اندر آ جو میں نہیں نہیں نجب دے والی دا نا سننا تے جی دی کیمرہ فٹ کرے دے ہائے داری اگر غدیر جی کیمرے ہو دے تا آج نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نکل نماز اج پڑھتے یاد ہے نی یا اپنا باہ تو گنج پڑھتی بے چین منے دانے کیوں روز نماز زندگی درا درا تو بس پڑھ کے دی بابا ہاں جیت جیت میری آواز بھائی میں دیے تو میں کون جو آتے ہیں فلاں بن فلاں کو خدا بخش دے رے تو کیا کرے سے نہ بھول گیا نہ سوچے نہ کرنا لے کے میں تو آج کل لائیو پروگرام دکھائے ہوئے دن ہو سکتے پوری دنیا پہ لے دی ہوئے تو میں کو جو آہ دیں فلاں بن فلاں کو خدا بخش دے رے تو کیا کرے سے میں کچھ کرنا نہ کرنا تو میں کو ولدہ دے تو جے کو بچنے دا ودا ہی خدا کو جہنم تو لے وے تا تو کیا کر نجب دے والی دا سانا سننا چاہنا ہے در زندگی در آجا میں تو میں کن جو آتے اتنی ہمرا جور کو نہیں ہوتا تو میں کن جو آتے مڈی دی ہزار پیسوں میں آئی میں آ کر دی بندے بولے نا وطنی جو ہاں نا میڈم محترم دیکھ میں دو میں ادا اونڈی درجات بلان دو مجھے کو مجڑا میں کو پہلی مجلس پڑھا گیا تو میں کو جو آتے فلا بن فلا کو تھوڑی بابا جو تھوڑی کر تو میں کو جو آتے فلا بن فلا کو خدا بخش دے وے تا تو کیا کرے سے تو جے کو بچے نا ودا ہے خدا کو جہنم تو لے وے تا تو کیا کرے سے لے کے میں نے شیعہ سنی دے مجمع ہاں میں بھی آتا بہشت اور دوزخ دا قاسم علی ہے کیا بات ہے یار تیرے سنن دے سچ کے دل کیا ڈرا دے میں دل کیا ڈرا دے میں بتا ہاں ہائے علی بہشت اور دوزخ دا قاسم علی ہے حدیث نبی صحابہ کو علم ہے تیری مرضی یار جی میں سنے تاجی میں اگر میں پڑھے تو کدھر نہیں پڑھیا ہاں دیکھ میں نے تم میں کو جو آہد ہے فلاں بن یہ واپسی نمبر ہے نا سون تھوڑا جا ہٹ کر تو میں کو جو آہد ہے فلاں بن
فلا کو خدا بخش دے وے تا تو کیا کرے سے میں کچھ کرا نہ کرا تو میں کو بندا دے تو جے کو بچے دا ودا ہے خدا کو جہنم دو نیوے تا تو کیا کرے سے بہشت اور دوزخ دا قاسم علی حدیث نبی صحابہ کو علم ہے وہ نبی بھیج دے وے علی دے یقین نبی بھیج دے وے بہشت وچ علی دے یقین نام لے وے تا تو کیا کرے زندگی دا زندگی اللہ دے مولا پنج محرم ہے سو کو جلدی وی جلوس وی نیوڑے اج میں چہرے پک چہرے دیکھ سا چہرے ٹھیک ہے سارے چہرے دیکھ سمے نعرہ تکبیر اللہ دے نام بلند ہے سارے جواب دیو خدا دی قسم ہے رات دے جگارے تھکے آوازن سارے جواب دیو نعرہ تکبیر نعرہ رسالہ دنیا کو پتہ لگے دنیا کو پتہ لگے اس دنیا کو سینے بتے ہیں بلندی کیا ہے نبی دی عزت کیا ہے مولا دی عزت کیا ہے اے پاک حسین داتیا وے نعرہ حیدری نعرہ حیدری علی ان ولی اللہ دے دشمن تے لانا مولا علی علیہ السلام دے دشمن تے لانا اگدان سن دے ہیں سمجھے سن کیوں نہ چلو آٹھائی تو بات سن سن دے ہیں سمجھے سن کیوں نہ ماں دی پات اے دے سن کیوں نہ جاگے جاگے اللہ واسطہ جنہ کو مانا دے لی پڑھ کے بہت بلائیا سن دے ہیں سمجھے سن کیوں نہ ماں دی پات اے دے سن کیوں نہ ذکر علی اے خالص خون اے گنگے نہیں الوے سن کیوں نہ اور مجمع مرے نال آ رہا ہے میں ہر چہرے تے کھڑا دے جا سن دے ہیں سمجھے سن کیوں نا ماں دی پت اے دے سن کیوں نا خالص خون اے ذکر علی اے گنگے ہی نہیں الوے سن کیوں نا ہاں جدا اللہ دا نبی ہے جدا اللہ دا نبی مکہ فتح کر کھڑے ہاں دیکھ میرے شیعہ سنی دے مجمع جدا اللہ دا نبی مکہ فتح کر کھڑے ہاں فرمائے نے بلال آ کعبے دی چھت چڑھ کے اذان دے کیا گئے اللہ واسطے یار تک ہر شائیں گے بندے نہیں سونا ہویا پتنی ہونا جور بنی ہوندہ نومی آج بلند کر کے ہائے داری جنہ اللہ دے نبی کہا مکہ فتح کر کرے ہاں اللہ دے نبی فرمائے نے بلال کعبے دی چھت چڑھ کے اذان دے بلال چپ دی قسم ہے بلال انج چپ کھڑے جی میں تسا چپ بیٹھ بلال چپ کھڑے تے میں تعجب نال سچیندا کھڑے ہاں زہرا دا بابا فرمے دے حسنین دا نانا فرمے دے جن یہ کلمہ پڑھ دے شیعہ سنیو او نبی فرمے دے بلال کیا کھڑا سچینے ادے یا رسول اللہ سچیندا ایو کچھ کھڑا ہاں زمین تے ہوندا ہے مکہ دے دو منہ کر کے اذان دے زمین تے ہوندا ہے مجھے پاسے کعبہ ہوندا ہوں پاسے اذان دینا ہے ماں یا رسول اللہ ہوں میں کعبے دی چھت تے چڑھا کھڑا سجیندہ کھڑا کائے پاسے تیری مرضی ہے یار تیری مرضی ہے سجیندہ کھڑا کائے پاسے ہم منہ کر کے اذان دے ماں زہرا دا بابا فرمے دے میں محمد بھی آ دئی ہاں میں محمد بھی آ دئی حشر دے دی تے بھولے کو راہ دے یا جڑی مردی مائے او کتا پیا پردا لا جانا دیکھا کیڑا بندا جڑا میرا کتا پچے دے جنا دے او سچیندا کھڑا کئے پاسے منہ کر کے اذان دے ماں نبی فرمے دے حشر دے دی تئی رولے کو راہ دے علی دے منکر دی پین تباہ دے جڑی مردی ہے یار بیڈانی جڑا کوئی سن دو میں تو او کچھ کھڑا پڑدا حیدری حشر دے دی تئی رولے کو راہ دے مت کو معاف کر دے حشر دے دی تئی رولے کو راہ دے علی دے منکر دی پین کباہ دے حرم تے کھڑ دیکھ جیت علی اے علی دے منکر آزاد تھا دے شاباش آکھن آکھن مہمان آدھے بیٹھن والا پڑھ ہے سارے نہ پڑھو گے زندگی دراز ہوئے حشر کدی کئی ہاں نبی فرمائے دے حشر دے بھی تئی رولے کو راہ دے بزرگ کیا سجنا بیٹھے اللہ تیری پریشانی دور کرے ہاں حشر دے بھی تئی رولے کو راہ دے علی دے منکر دی پنج کپ
پاڑے ہاں حرم تے کھڑ دیکھ جت علی اے علی دمو کر اذان اذان صاح دے ناری لبیک یا حسین لبیک یا خیر ملنگ دیکھان دے شکل شبا آنگ ٹھانگ دیکھان دے جم جم مار علی دے نارے چڑھ دے اللہ دے رنگ دیکھان دے ہے نری ہے نری میں کوئی وہاں بس ہون حکم دی تعمیل پہ کرنا دو اللہ تری زندگی کرے پتران دی حیاتی ہوگی چلو لیکن میرے بندے آدم کچھ بلا یا پر کوئی بندگی نہیں ہوں بندے دی جڑا شخص بلا دا منکر ہے کوئی بندگی نہیں ہوں بندے دی جڑا شخص بلا دا منکر ہے او صرف علی دا منکر نہیں او پاک خدا دا منکر ہاں غریب ہو کے آئے مگر میں دیکھا زندگی اندر آ جاؤں بڑے بڑے امیر بیٹھے نا ہاں دیکھ شگون سید فال ٹھیک ہے کئی دفعہ ہی تھا ہی پڑ گیا بندے آدھر اجمد گاؤں لے لے بڑے نام پکتی کچھ مک مکائی کی تھی کر میں آدھر آنا شکون سید فال ٹھیک ہے زمیر جیندہ ہے تگال ٹھیک ہے اوہ منافقت دی کڑھائی تو کبلا علی دے لنگر دی دال ٹھیک ہے ہاں نا لے گا ہن لکھ ایسا چلو لے گا میرے بندے اٹھے دے میں پر چڑھا ہن لکھ ایسا نو خالق دے این ذکر دی میں کو خیر دیتیس نا فیس بکے نا مجلس دی جڑی لکھت شام صویر دیتیس زہرہ دے پتر دا ذاکر ہاں رحمت دے جال دا گھیر دیتیس اور کولو وقت کوئی مجرم نہیں ہے کہ لہ دے گے جو لوگ خیر دیتیس جل نار خلوص دے لنگ آوے شیعہ سنیے جو بندی آئے الحدیث ہے جل نار خلوص دے لنگ آوے اکو پا دے جا دے سیر دیتیس این لائک حشمت نہ ہمی اوقات مری تو ڈھیر دیتیس ہاں دیکھو میرے ہاں ہم نے لکھا کوئی بندگی نہیں اون بندے دی کوئی بندگی نہیں اون بندے دی جڑا شخص بلا دا منکر ہے او صرف علی دا منکر نہیں او پاک خدا دا منکر ہے اون شخص کو دارو کیا لگ سی جڑا شخص دوا دا شاباش اون شخص کو دارو کیا لگ سی اون شخص کو دارو کیا لگ سی جڑا شخص دوا دا منکر ہے وہ ان کو لعنت دا حق دار سمجھ جڑا آل عبادہ منکر زندگی درازوں میں تو عشیہ سنی دے مجمع ان کو لعنت دا حق دار سمجھ جڑا آل عبادہ منکر ہے جہنے دل میں جو حب نہیں حیدر دی ان دی زندگی نہیں کوئی حال نہیں سی جے تو اسی کھادی چاہیے اسی اگو جنت پیو دا مال نہیں سی یہ دعا اسی کھا دی چاہیے اسی اگو جنت پیو دا مال اسی کرے ہو کنی تعمیل بے کرنا جلان نہیں حشر دے سبے نیکیا تن سن اتا پہلے کچھ سن ولا دی گواہی شہباز شہباز ہاں دیکھو میں زندگی در آدھوڑ جلان نہیں حشر دے سبے نیکیا تن سن اتا پہلے کچھ سن ولا دی گواہی نبی کا نسا گئے مرے بعد مولا اذان جنتی اس بھرا دی گوا زندگی درازوں میں جڑھے نا علی سن ہونٹا بچے ہی پکئی ودن بیڈانے دے پہ کوہر جا دی دوٹا جڑھے نا علی سن فرشتے جھمے سن جڑھے نا علی سن معاشرت جڑھے نا علی سن فرشتے جھمے سن تائیں کیوں نہ دیتی ہی بکا دی گواہی جائے آل نبیدہ جو حق غصب کیتے اندینے دا رہ گئی وفا دی ہونے کے میں تو جائے لفظی خاطر میں نہ کہا اتھا مان کر گھر جہنم دا بل ہیں اتھا مان کر گھر جہنم دا بل ہیں نہ اممہ بچے سی نہ نانے کٹھے سن اوے بنا ہو بالی دے تو جنت جو منگ سے اتھا تلے اکھی دے آنے کٹھے سن بلا بلا لیلال کلندر نعرہ تکبیر
نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حسینیت حسینیت یزیزیت یزیزیت جیرو نعرہ مرے سی نعرہ مرے سو نا نجف میں سو جیرا نارا مرے سی او نجف ویسے تی جیرا نارا نا مرے سی او بسترے چاہتے ستا ریوان ویسی نارا بار بار ہے بس مجھے نہ پھیا سی تو ستا آپ آکے تے کو چلو بار بار کلندر دے تو پاک کلندر دا خالی کشکول سمانجج نہیں آیا تے کو پاک کلندر دا خالی کشکول سمانجج نہیں آیا جند جی میں تے کوئی گھر دا ماحول سمانجج آل محمد دی عظمت ودا پوچھ دے آج دے ملنا میادا تے کو پاک کلندر دا خالی کشکول سمجھ وچ نہیں آیا ہاں جند جی میں تے کوئی گھر دا ماحول سمجھ وچ نہیں آیا تیرے عقل دی حد جت مکدی اے ای گھر دا آغاز اتھوں تھیندے تو پاک علی دا پوچھدا ہی بہلول سمجھ وچ نہیں آیا سوچے نہ کھڑا ایک سیدہ جی میرے گھر آئیے تو میں گوا کس بھی ڈانے پیا بھائی نے میرا کچھ چندہ کریں چھوٹے چھوٹے بچے ہیں ان میں یہ سوچے نہ کھڑا مسائی بھی پڑھا تو وہ مستور جو ٹورتے آئیے ہی میں دو چار بندے اٹھی کرو نا کیونکہ پانچ دا جو ہاں نہ ہر کہیں کو پتہ ہی جو نا ہی میں جلدی دے نالک سیدہ جی جڑی دار دے ٹور آئیے نا ان سیدہ جی دے بچے ہاں تو میں آکے میں ویندہ میں التماس میں کرے ساں میں جلدی دے نال کیونکہ نوا خانی بھی ہے لنگر بھی چلسی تھوڑا جا دیکھ رہے مسائے بھی پڑھ سا ہاں جی سید زادی نہ آویا تو میں کدا نہ آکھا سا ہاں سید رضا شاہ صاحب وہاں ملک دے نام پر نوا خان وہ بھی پہنچ چکے ہیں شاید حسین شاید ہی پہنچ چکے ہیں کئی ساری دھوکہ نہیں جنہیں جنہیں نہ لکھے ہیں سارے پہنچ ویسے نہیں میں جلدی جلدی اوم سید زادی کی تے امداد جو یار کوئی میاں بتا ہے کچھ ہی کھڑے جلدی نار مہین سا گیا تھا پیا تاکہ جی سید زادی ٹور رہی ہے ٹور آئی بھی قدر ہو بنجے ہاں اللہ تعالی زندگی درا کوئی ایک آدھ ماں بین آئے جی مستور اٹھی کھڑے دل کھول دے امداد کرو جی ٹور رہی ہے تا چلو شام کو ہوں دی کوئی شاہ بندہ بنجے پانچ دہ نال تا کچھ نہیں بندہ بڑی مہنگائی دا دورے صحیح ہاں یہ میں جلدی دے نال بابا پس سوچے نہ کھڑا میں دو وقت نہیں ہاں اللہ تری زندگی کرے پتران دی حیاتی ہوئی ہاں کندیل اسلام دے کعبے دی جلا مجھ گئی شان وچالے شاہ بس رومن واسطے سکھ دی کہو چودہ سو سال ہو گئے انسا کو رون جن جاڑا صاحبہ دے آئین بچہ جو سڑک تے روزہ کھڑا ہوئے بندہ اندے کولوی پوچھ دے تو کیوں کھڑا رونے ساکو چودہ سو سال ہو گئے ان رونجے ہر کہیں پہا بندی لئیے پوچھا کہیں نہیں تندی ہاں زندگی دراز ہوئی پترہ دی حیاتی ہوئی زہرہ دے پتر دا عزادار عدے وطا کمائے پہ تندیل اسلام دے کعبے دی جڑا مجھ گئی شام وچالے معصوم میت لٹھی رسیاں ویچ تیری مردی ہے یار جی میں سنے میں تا فضائل جو بار کریں در انا مسئے پہ جو میں کدا ہوں بار نہیں کیتی ہاں بسم اللہ زندگی درا دوی کندیل اسلام دے کعبے دی جدہ مجھ گئی شام وچالے ہاں میں حسین دی دھی دی غربہ دی پڑھدا ہاں او سید زادی دی تو ہی امداد کر چھوڑ میں اکے کندیل اسلام دے کعبے دی جڑا مجھ گئی شام وچالے معصوم میت ڈٹھی رسیاں وچ کھلے ہر مستور دوالے ایک وین رباب عجیب کیتا ہر چیز دا چھوڑ خیالے آدھی بیٹھیے میڈا موک دیا رشتہ شاہ بات اشیاء سلیدہ مجمع
ہاں سائیں بسم اللہ دھیاں دے پردے آؤں نہیں میں آکم مسائب جکڑا ہوں بار نہیں کیتی جڑی حالت بڑھائی بیٹھے ہیں میں تے این جادہ مسائبی آج میں دیواراں تے لکھو ایسا جڑی آج حالت بڑھائی بیٹھے ہیں تحصیل دے مجمع اللہ میرا ہوں مین دے درجات بلند کرے آدھی بیٹھی ہے میں دے مک گیا رشتہ شام دے بیچ جڑا ہاں سادات دے نالے ہاں اے او مستور جناب رباب جندے پیکے ہی امیر ہیں جندے سورے جی امیر حسین میں جلدی نال گزر دا پیا حسین دے گھر آ کے دو اولاداں دی ماں بنی ایک دھی ایک پوتر پوتر دا سن 6 مہینے دھی دا سن 4 سال جڑا صاحب پڑھدے آئے نو ادھین دھی دا سن تھوڑا دکھ ٹھہرے اللہ جانے کیا انتظار بیٹھا کریں پانچ محرم آدھے کوئی کچھ پڑھے تو میں رو ہاں ایک اللہ دی قسم علی دیاں دھیاں دے آج یو ہیں بولان دے نہار پاس ہوا واضح بھی ہاں جن مارو ہے دا کوئی نہیں گی بسم اللہ ہائے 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 آدھے تو جو آدھے حسین بادشاہ دی دھی ہے ہاں امیریں دے بال این مردن بسم اللہ اللہ گواہ جدا مومن کوئی سوال کریں دے ساڑے اندر ہی جگر ہوں دے ہاں یو مستور ہے جدا سان تھوڑا ہے ڈک ڈھیر ہے پوتر اللہ گواہ ایک دین ہے چترائی دفعہ کٹھے دھی بادار ہیں جرونی دربار ہیں جرونی بین پلان اٹھا درونی میں کو اللہ دی قسم ہے شام ہے جو مال ملے جدی چھات کوئی نہ آئی میرا بارواں لال ولایت فرمند جڑے سید بیٹھے وے لیلا معاف کریا اے تاریخ دا جملہ نہ ہویا کلا نہ پڑا ہاں چھت تا ہوئی کوئی نہ میرا بارواں لال ولایت فرمند سلام میرا انہاں داریاں تے جنہاں دے گرمی تے سردی دو چہرے پھٹ گیا اے ہاں بسم اللہ سید جو ہے نا بابا میں تے پہلے معافی منگائے میرا بارواں لال فرمند اے میری پھوپیاں دے میری ڈاڈیاں دے چہرے سنیاں دے قابل نہ ہائے ہاں اللہ گواہ ہے شریفہ او مال میرے جندی چھت کوئی نہ آئی ہاں 2 گھنٹے دا میرا مضمون ہے گل دستہ بیان پیا کرے نہ چھوڑ لی تم سارا مضمون تاکہ ہر آنکھ دا وضو ہو ونجی کبیرہ کبیرہ گناہ دوئی دینی ہاں جی شام دے زندان دے نال کمینے دا محلہ جڑے دوار بیٹھے ہوئے محمد لکھا کئی دفعہ دا دوار ہے ہاں اللہ گواہ ہے یہ کمینے دا محلہ زندان دی چھت کوئی نہ آئی ہاں تہر نہ بھی سپیہ دے ایک کمینہ اپنے محلے جو میرے زانوں تے سر رکھ کے ستا ہے جڑا تاریخ سن دے جڑا من غلط گلا سن دے انہوں اپنا نصیب ہاں تہر نہ بھی سپیہ دے اے یزید میرے زانوں تے سر رکھ کے ستا ہویا حسین دے سر علی صندوق میرے سامنے بن دے دھیان دے پردے ہوں لے میں دادا قدر آئی برداشت کی میں کرے سے میں تجھے تمہید کھڑا کرے نا آدھے سارا لی صندوق میرے کمرے جو بن گئی یزید میرے زانوں کے ستا ہویا یا پرو زندان ہے جو بچی رونی آدھے بچی رونی ہے یا میں لیتے سار صندوق جو پرواز کی تھی آدھے یہ چھت دے نیڑے وان کے زندان اللہ پاس مو کر کے آدھے یا اختی زینب اس کتی یا بنتی اما دی جائی میری دی کو چپ کر شاہ بڑی مقبول مجلس یار بڑی مقبول مجلس جھولیاں پھیلا حاجات پورے حسنی شیعہ تے شیعہ رہے سنی ہیں سنی رہے اپنے حاجات مانگ ولد سال دے زہرہ دی پوتری دے صدقہ پوریا حسنی آدھے میں نیچے چھت دے نیڑے گئے زندہ دمو کر کے آدھے یا اکتی زندگی درا دے یا جوان آدھے رومان بڑا اوکا ہوندے میں نے دے پیاں ہر جوان دی آکھ باز کوئی آدھے یا اکتی زینب اس کتی ابھین دی اما دی جہی بڑی بھی کچھ کرا اتائر نامی سپیہ دے وات ایمیں ہاں غضب نال اکھی یزید علی پاسے کپے سارے چو آواز آئیے یزید خدا تیری نسل تے کلوں ایمیں جدا کرے جنہیں میں اللہ راسی دے بچے جدا کرے شابہ جنہ تاریخ سن دے زندگی دراد ہوئے اللہ گواہ ہے سجے نکھنا معصومہ دکی میں مسائب سن سے بس مستورہ رنین کوہرام بلند تھے ایک کمینہ جاگ پہ ایک کمینہ آدھے جلدی کرو قیدی کو سڑو مستور آدھے وینڈ کیوں بلند ہے اللہ گواہ سجاد ہے کمینہ کیا آدھے آدھے مستور آدھے کیوں یہ رون دیئے سید آدھے میری بھین بابی کو خواب بچ لیچے میری بھین رنیے تمہ زندگی دراد ہوئی پتران دی حیاتی ہوئی میری بھین خواب بچ بابی کو لیچے میری بھین رنیے تمہ مستور آدھے رو پائے آدھے کیوں چپ کرے سی سید آدھے ہی کو بابے دا سار مل ونجے چپ کروے سی آدھے چپ کروے سی
سيدا دے چپ کر ویسی ترائی دفعہ دے چپ کر ویسی سیدا دے چپ کر ویسی میں دیکھا کتنا مصائب دے عاشق لوگ جنہ گھر تے رومنے سیدا دے تو سر دے نہ ہو سی شاباش شاباش سیدا دے تو سر دے نہ ہو سی نہ رو سی این کمینے سر دی تے مدد بعد پیو دا سر ملیس سجا دیئے پیو دا سر چاہ کے اون جا کے بھین آئے جت بھین بیٹھے ایمیں پیو دے موں تے موں رکھ کے مڈی سین ترائے وین کی تے سنا ما پہلا وین کی تے یا بد منزل دیئے تیمی بے سگر سنی باب میں کو چھوٹ سن جکائیں جو دیم دی دے جھولیا پہلا پانچ محرم ہے آج نہ روسے کتا روسے ہنڈو جوائن کی دائد یا بات منزل دیا شیب الخدیب بابا اتری سونی داری خون چکائیں کتاب کی دیا ہن روئے نہ دوں میں تری اپنی مرضی تری جوائن شام چیو جا کی دائد شام دی نگری حل گئی ہن ماتم کرنے تا ہاتھ پیارے نہ کرنے دیا بابا اکی کھول میں دیکھ میں پٹھڑی تھی گئی علمان علمان جی میں نو کرا بابا کی گول میں دیکھ میں تھی گئی پرانے مذاکان پڑھ دے ہیں پیو دے موں تے موں رکھ دے آجی دیر لگئی سارے رو سارے رو کوئی رائے نہ بنجے دیر لگئی وائن کرنا تا آگاس کر دی ماں دی سنا دے رو گیا دی دھیر رول گئی آئی ویچ سفرا دے اوئی سماد دا پاک نگینا میں کو چھوٹی کہہ دے آئی وہ دے نا میں لا بھول گئی نا جی آجی پیداری آگا بزرگ دھیر رول گئی ویچ سفرا دے اس مات دا پاک جی میں نو کرانا دھیر رول گئی آئی سارے آج رو جی میں آسے کر دی ماں چاہ دیے دھیر رول گئی آئی ویچ سفرا دے اس مات دا پاک نگینا میں کو چھوٹی کہہ دینا ہاں وہ دے میں نہ بھول گئی نام سکینہ جڑے مادمی میں جوے روکے آدھیا میں کو مٹیاں تھے نہیں نیندر آدھی نہیں لفظا تیرا سینہ جڑے عید دے دی دور پایا نیو لوٹ گئے شمار کمینہ مری سینہ دیا سجا سفران دی سنگتر بھیڑ مر گئی زنجیران دی پانی سے ڈالی بھیڑ مر گئی ہن جڑے سید بیٹھے لیلا معاف کریا اے میں نے جملے نہیں علامہ حسین رضا دے جملے جے آج آویں تے پوچھ سکے او پردے پیا اے جڑا غسل دا ٹائم تھے ہر کوئی جو آدے اوہ میلا چولا پاک سیدا معافی دی آئی ہم حق کال میں دین دے جملین ورنہ کڑا نہ پڑا سائدہ تو بار بار معافی بھی امگنا اپنے اُتے کنٹرول کریں اوپر دے پہ آئینا سات دفالی دی دھی گو جلگی دی جولل اے دی زکمی آئی پیو دکا دل مرے دے رائے گئین جولل جی آیا کم برداشت کرے سے اللہ گوائے سات دفالی دی دھی گو جلگی زخمی آئیا کربلا دھگین کے شام تائیں جائے کتے دفدر دی مردی آئیا یوں سکینہ کو تماجہ مرے نا شام جگ کمینے چاہ ڈولاری ہے چوچ چوچ حد بان گیا دی ہے میں کو مرن آئی میں کو کند تمار میں دا مو ڈک دے آٹم برداشت نہ کرے سے بس یو کو جاتا امتیاں مل گئے غسول مل گئے کفان ہو گئے جنازہ تیار پہلا میں دے دے کچھا ہونا لائی کے دیئے
مياك راج کے روسے ہن ہاتھ پیارے نہ کرے وطنی ہوے نالا گوایا سجاد بھین کو مٹی تے سمے منہ تو کپڑا ہٹائے سے موم نہ مایا ماتم شروع کی رو کے اجن کہہ دیا اے دی ماں مر گئی اے آڈے کو سارے رو مر تے پابندی اللہ والا لا الله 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 الله